ڈیوٹی اینڈ کیتی وینا شاہ صاحب۔ اڳتے تھی وی نیاز۔ نیاز صاحب، نیاز صاحب، نیاز صاحب۔ یار، پتنگ دی کر، بلے کرا ودے۔ او، ایک پٹھان یہ سو سو کے اٹھ رہا ہے۔ اوئے، اوئے، اکھ کھول، اکھ۔ پر روٹی کھاندے پئے آندے سب، بسم اللہ، چکن کڑھائی۔ یہ دیکھو، ٹیسٹ دیکھو، ٹیسٹ کیویں دا۔ Ladies and gentlemen, attention please. My name is Muhammad Yaqub. My name is، ݙساؤ اپݨے منہ نال۔ شریف شاہ صاحب۔ اڄ ساݙی شیخ شکار میل ٹائم ہے تقریباً۔ ݙوجھا لاسٹ ڈے، 20 کیویں آہدن میں؟ Second, second. Second last day. Second last day. Second last day چلدا پئے، دوست آئے ہن، سلو مو شلو بݨا ڳئے ہن، زوہیب بھائی، ایݙو شاہ صاحب ساݙے نال ہن، ساݙے ہاں دی کلچ پلیٹ، ایݙو کتابی صاحب، کتابی صاحب کوں، شریف شاہ کوں، ایݙو آفتاب بھائی کوں چھوڑݨ دا دل تاں نہیں کریندا، لیکن سویرے چھوڑݨا پوسی سویرے۔ مسئلے ڈھیر ہن۔ تے اڄ تہاکوں نا، ایݙو کیمرہ ہے، تہاکوں میں تھوڑا پور تے ولاگ بݨا کے ݙکھاواں۔ اڄ میں میل تے تہاکوں ویو ݙکھینا، چین چین جیویں چلدی پئی ہے، مکمل تہاکوں ویو ݙکھیساں، انشاءاللہ ویڈیو چس بݨݨ والی ہے، ویڈیو سکپ تساں بالکل نہ کریسو۔ چلو اڄ آخری ݙیہاڑ ہے، اڄ اساں مکمل اساں ویو بݨا گھنوں، ویڈیو بݨا گھنوں۔ اے سامݨے یعنی کہ لوڈ کنڈا، ایݙو لوڈ ریڑھیاں تلدیاں، ایݙو خالی ریڑھیاں تلدیاں۔ تے اوں بعد سائیں تہاکوں میں چین تے ویو ݙکھینا ویور۔ سویرے یعنی کہ میل بند تھی ویندی یار، سیکنڈ لاسٹ ڈے ہے، اے سمجھو۔ اے ݙیکھو، اے شیخ شکار میل چین the view ہے، اے تھوڑا میل the view ہے ویور۔ اساں ویور اتھاں گزارے نا کم از کم 3 کولوں 3.5 مہینے گزارے نا۔ الحمدللہ فٹ رہ ڳئے ہیں، ڈیوٹی آخری گزری ہے وی آئی پی۔ اساں انہیں سامݨے کنڈے تے، تے ایݙو ول کنڈے کوں سویرے انشاءاللہ الوداع کریسوں، بالکل سویرے یا ٻہہ جڑے اساں ایݙو میل توں ریزائن ݙے ویسوں، چھٹی کر ویسوں۔ ولا یعنی کہ نصیب ہوسی، زندگی ہوسی تاں ول آسوں۔ تے اوں دے بعد سے اڄ دی جو روٹین ہوسی انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں۔ باقی اے ہݨ ریڑھی تلدی پئی ہے کنڈے تے، میں اتھاں ہی ہونا سامݨے۔ تے اوں دے بعد سے اے تھوڑا ویو ہے۔ شاہ صاحب ریڑھی تلݨ ٻیٹھن، ہݨ آفتاب بھائی لکھدے ٻیٹھن۔ یار کون چلے ٻیٹھے یار، کاپی رائٹ لڳ ویسی۔ جی جی، کیا کہہ رہے ہیں آپ؟ کاپی رائٹ لگ جائے گا ویڈیو کو۔ ویور ایہو سارا کم ہوندے، یعنی کہ اساں ایہو ریڑھی ݙو تلیندے ہیں، اݙو سی پیار کردے ہیں۔ باقی کھاݨا آیا پئے، اڄ ویور کڑھائی کھاوݨ دا موڈ ہے۔ فل، فل۔ فل بٹا فل موڈ ہے۔ ہاں، فل بٹا فل موڈ ہے۔ تے اوں دے بعد سائیں کڑھائی جیویں آسی اوہی کھاسوں، کیونکہ تنخواہ مل ڳئی نا ساکوں، ولا یکے دوست رل کے کڑھائی منگویسوں۔ تے او کھاسوں انشاءاللہ۔ باقی نیاز صاحب نال ملوینے ہیں، باقی اڄ the routine ہوسی تہاݙے نال شیئر کریسوں۔ ویڈیو سکپ بالکل نہ کرو، ویڈیو چس بݨاوݨی۔ فائنلی ویور ودے ہاسے میل تے، ڈیوٹی شیوٹی والی کریندے ودے ہیں۔ تے کڑھائی the order ݙتا سے، تقریباً چوکھی ٹائم توں نہیں آوے سی۔ سارے میں 15-20 منٹ۔ 15-20 منٹ ہونی کڑھائی ٹھا تھئی انشاءاللہ۔ پاݨی بھرݨ ویندے پئے، بوتل چائی ویندے ہیں، ڄلدے ول پاݨی شاݨی بھریندے ہیں، ول کڑھائی شڑھائی کھاسوں انشاءاللہ۔ ایݙو ساݙے خان صاحب ٻیٹھے ہیں، روزی دے انتظار۔ کیا حال ہے خان صاحب؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ہاں، روزی لگی ہے۔ کتنے ٹرک اتارے ہیں؟ ایک۔ ایک ٹرک۔ کہاں سے ہو آپ؟ سوات سے؟ سوات سے۔ اچھا، پھر کب واپس جا رہے ہو؟ مل بند ہو گیا۔ مل بند ہوگی، پھر چلے جاؤ گے؟ ہاں۔ اچھا۔ تساں وائرل ہے، وائرل۔ تے یوٹیوب پہ وائرل ہیں۔ میں؟ ہاں۔ پہنچ گئے آپ۔ ٹھیک۔ ہاں، کل چلے جاؤ، کل پرسوں مل بند ہو جائے گا۔ پھر آپ چلے جاؤ گے؟ ہاں۔ پھر ادھر کیا کام کرتے ہو؟ ادھر آڑو کا کام کرتے ہیں۔ آڑو کا کام کرتے ہو؟ پھر ہم کبھی آئیں، آڑو کھلائیں گے آپ؟ ضرور۔ اے واہ بھائی واہ۔ تو چاچا تھا وہ دے ہے نا؟ یہ چاچا بھی ادھر کا ہے، سوات، آپ بھی سوات کے ہیں؟ اچھا، صحیح ہے۔ ہمارا علاقہ کیسا لگا آپ کو؟ بہت اچھا ہے۔ بہت اچھا ہے۔ ہاں جی۔ گرمی ہے؟ گرمی نہیں۔ گرمی اب ہو رہی ہے۔ اب ہو رہی ہے۔ ہاں۔ او، ایک پٹھان یہ سو سو کے اٹھ رہا ہے۔ اوئے، اوئے، اکھ کھول، اکھ۔ شروع تھی ڳیا، اساں آیا تھے۔ اساں آیا تھے، ہݨ اساں تیری توں ایندے نال کھودا، یوٹیوبر سٹار تھوڑی ہے۔ بس، بس، بھٹو صاحب آؤ لو۔ فائنلی ویور روٹی آ ڳئی ہے۔ یار، کتابی تھے اپنا بڑے ہو۔ آؤ آفتاب بھائی۔ ویور روٹی کھاندے پئے آندے سب، بسم اللہ، چکن کڑھائی۔ یہ دیکھو، ٹیسٹ دیکھو، ٹیسٹ کیویں دا۔ یہ کیا ہے؟ چکن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوہ آکھا جی، چھوٹا چھوٹا نہیں بݨا جائے گی۔ مزے کی ہے، میں ویڈیو بݨا۔ بھلا، اے ویلا منڈا ایں کیویں کریندا ایں؟ یہ کیا گھما رہا؟ یار، او گھمدا نہیں۔ ویور، ٹیسٹ وی آئی پی زبردست ہے۔ کھا گھنو تو اے شیخ میل کاشی والے دی ہے، کاشی والے ہوٹل۔ ہاں، کاشی۔ کاشی ڈرائیور ہوٹل۔ سویرے اڄ ساݙا اے سیکنڈ لاسٹ۔ ہک پاسے تھی سیٹنگ نال کھڑو۔ سیکنڈ لاسٹ ڈے، اساں کہ چلو یکے رل یار، کے روٹی نہ کھاوݨ ݙے۔ یکے فرینڈ ہوں، روٹی شوٹی کھاندے پئے، روٹی کھا کے انشاءاللہ بعد ملدے ہیں۔ تو پتہ ہے، سانجھا کھاتا ہے، سمجھا کرو۔ سانجھا۔ شاہ صاحب کوں لڳا پینا، ایݙو بوتل پیندا پئے۔ میں نہیں، میں شاہ، ایݙو بوتل آ ڳئے، آرام دے ساتھ فی الحال۔ نیاز صاحب اپݨے پیارے ہتھ نال پیندے پئے۔ یار، شاہ صاحب کوں توں زوم کر یار، زوم، زوم ہے تو زوم ہے۔ صاحب بھائی۔ جی بھائی جان، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں، خیریت سے ہیں؟ کڑھائی کیسے تھی؟ یعقوب بھائی، بوتل پیو، یعقوب بھائی۔ ہاں جی، صاحب، کڑھائی کیویں ہئی؟ ٹھیک، بہترین ہے۔ فٹ ہے۔ گلاس کوں ذرا جلدی فارغ کرو تو شاہ صاحب ہوݨی۔ اے توں اپݨے پیتی ٻیٹھا پیسہ۔ اے ݙیکھ، میں پیسے تے نہ، نہ، میں تو، میں ویور کہ میں ویور آ کے میں گلاس چا کے آندا پیاں۔ میں جیڑھے آیا، اے منگو دے پا کے پیندا پیا۔ ہر بندہ اپݨا نصیب پینے، ہݨ میں گلاس اے ہݨ اپݨا نصیب جیڑھا یکا پیتی ٻیٹھے۔ Very good. ہاں۔ اے ویور بوتل پی کے انشاءاللہ بعد میں ملدے ہیں۔ چھوٹی کھا کے دیا تے ساݙے اپݨے سینئر آپریٹر ساݙے نال آئے ٻیٹھے ہن۔ مہمان خصوصی جناب عزت مآب۔ زیبو، یار ساݙی ویڈیو زینت دا بݨو۔ محمد زہیب بھائی ساݙے۔ زہیب طارق، زہیب طارق۔ زہیب طارق۔ سینئر آپریٹر، شیخ شوگر مل۔ ہاں، شیخ شوگر مل دے سینئر آپریٹر جیڑھے مین کنڈے دا کم کرن۔ زیبی، یار تیرے چینل دی زینت بݨ۔ میں ول کیمرہ آن ہے تھا۔ اڄ ساݙے بھرا the personality ݙیکھو۔ ہاں۔ تلے ڈی جی خان دی جتی، ولے والی شلوار۔ ولے والی شلوار۔ جتی لینا بھائی۔ ہاں، زیبی انٹر مار، انٹر مار، اݙے کر، انٹر مار۔ ہک دفعہ انٹر مار، یار، ہک دفعہ۔ بلا دے بعد نا، تساں انہاں دے وال چیک کرو، ہاں۔ ماشاءاللہ، ݙیکھو۔ ہاں، ہاں، چل۔ ہاں۔ ون، ٹو، تھری۔ او، بھڄ ڳئی ہے ویڈیو۔ ایک ادھر بات ہے۔ او، کھڑے سامݨے، او نہیں۔ علی بجھ آلے بن ویور۔ کمپیوٹر تے تاں اپݨا چینل لاگ ان کیتی ٻیٹھے ویور، اے ݙیکھو۔ معلوم نہیں، اے کٹ چھوڑے توں۔ ہاں، اے جی۔ آ زیبی، اے میݙے شاگرد ٻیٹھے نے سامݨے، انہیں چینل ہے۔ تیرے چینل نا کیا ناں ہے؟ مٹھا محبوب۔ مٹھا محبوب۔ انہیں ٻہوں کم عرصے وچ ماشاءاللہ اچھے سبسکرائب کیتے ہن، کانفیڈنٹ نال کام کرݨے پئے۔ بند کرے تو، بند کرے۔ سٹرگل محنت کرݨے پئے۔ تے ان دے بعد بھئی چینل کوں سبسکرائب کریسو، سپورٹ کریسو۔ ویور، اݙو صاحب نہ ونڄے، اساں ہݨ ڈیوٹی اینڈ کیتی وینا شاہ صاحب۔ اڳتے تھی نیاز، اݙو نیاز، اݙو نیاز صاحب۔ نیاز صاحب۔ نیاز پتنگ دے گھر بندے کھڑا ہوندے۔ اے ݙیکھو ویو، ماشاءاللہ، شیخ شوگر مل دا ڈیوٹی کیتی ہن نوجوان ہونہار طالب علم۔ تے ویور ہݨ اساں لویندے پئے ایݙو حاضری۔ تے کارڈ شارڈ چاوݨ حاضری لواوݨی ہے شاہ صاحب اڳوں۔ شاہ صاحب ویلکم تھی ڳیا شیخ شوگر مل کوں۔ اتھاں ویور لڳدی حاضری سامݨے آؤٹ the چل ڳیا کھڑے۔ اساں حاضری شاضری ایݙو ڈیوٹی کر کے آنے نا، ایݙو ول اپݨا سورج شورج ݙکھینے ہیں اور شکل کوں سکین کروانے ہیں۔ ݙٹھے وے بھائی، ہݨ ݙٹھے وے۔ تے ہݨ آؤٹ تھئے وینے۔ اے ݙیکھو۔ ہیلو۔ ہیلو۔ ہاں؟ میرا مسئلہ تھی ڳیا ویور۔ ٹھیک ہے۔ ݙٹھے وے، آ ڳیا نشان۔ میں ہݨ حاضری شاضری لئی وینا ویور۔ تے ان دے بعد ہݨ کارڈ چیسوں، کارڈ چا کے موٹر سائیکل چھکیسوں، اوہا روٹین۔ اڳوں ول طاہر بھائی ہن تے نال سردار تے انتظار کرن، مطلب انہیں کوں ملسوں انشاءاللہ۔ تے ول پچھے نکلدے پئے سدھا اساں گھر توں۔ نال سردار تے یعنی طاہر کوں مل کے کارڈ شارڈ چینے، کارڈ چا کے طاہر کوں ملسوں، پچھے ول دفع تھیسوں۔ مل دے ٻاہروں آ ڳیا ہیں، شاہ صاحب سارا کارڈ چاہیے ودن، شاہ صاحب ݙیسو، کارڈ ݙکھیسو، سدھا کر کے، سدھا کر کے ݙکھیسو۔ اے تے ݙٹھے وے میرا کارڈ ہی ہے۔ ہݨ اساں ویندے پئے اݙو موٹر سائیکل چھکینے، ڄلدے ہیں۔ میں بس تے ویندا۔ اے سامݨے بس ݙٹھے وے، شاہ صاحب بس تے ویندے۔ اچھا یار، ہݨ اساں موٹر سائیکل چھکیسوں۔ شاہ صاحب ویندے پئے وے؟ سارے اݙے ڄلدے۔ اچھا۔ اے بس کوں دھوا گھنو۔ شاہ، بس کوں دھوا گھن۔ کون ہے؟ اچھا یار، ہݨ نکلدے پئے ہیں اساں سدھا سٹینڈ تے۔ اتھاں موٹر سائیکل چھکیسوں، موٹر سائیکل چھک کے میں تہاکوں پچھلی ویڈیو ݙسایا ہئی کہ میں یعنی ہݨ پراپر یعنی کہ اپݨے کنٹینٹ تے وائرل تھیوݨا چاہنا۔ ہݨ ڈیپینڈ تہاݙے تے کریندے، تساں سپورٹ کرو نہ کرو، ٹھیک ہے نا؟ تے ساݙے کنٹینٹ کوں وائرل کرو نہ کرو۔ چاچا ساݙے مالٹے جناب دے سٹینڈ تے انشاءاللہ بعد ملدے ہیں۔